ادخل انت برا برا نجربوك. عسلامة الولاد، باش نركتيو على ماستر سينا، موزيكا مزيانة normalement موزيكا مزيانة، ما سمعتهاش اما نشوف. مريكي مشيت معاك، هي normalement باش نرياكتيو على كاتي بون الاول. بون الأول. مش مشكل مش مشكل. normal. كيما قال هو رياكتيو على ماستر سينا الاول. خليها ماستر سينا. صحيح، نشوفوا زعما على بالك قداش عنده غايب ماستر سينا، تو 8 شهور ما هبطش، معناتها saison ما لعبش كامل. هبط حاجة مزيانة. normalement على بالي feat، يعني على بالي مش وحده. feat. هابطة تو عندها 20 8 سوايع. 8 سنين. عامله 318 و 633 vues، بالطبيعة 318000، والله اي محترمه محترمه، 23 tendance باهيه. 19000 j'aime به. bon 19000 على 318 شويه. مازال كي هبطت راي. عندها 8 سوايع براي. هو اللي يغني. طيب جماعة تحس اني حسيت style مغربي ولا جزيري، عرفت راي وعاطي على راي. المغرب، عاطي على الكل، تحس جزيري ومغربي. كوكتيل. تونسي. آه. مطار مطار. حتى دخلتها مزيانة راهو. يا عدياني calmez-vous، يا صاي طلع لي ال niveau، يا اللي jaloux calmez-vous، الهضرة ولات بال rendez-vous، يا غادي نقلعو الحشمة، اللي يغلط يسوق في الكومة، يا غادي نقلعو الحشمة، فوطوا وخلوكم في الظلمة. شنو باغي دير؟ عدو يرتاح شوية calme، البلاد شاد طريق les سبار photo album. شكون هما هذوما؟ والله زوز. ما نعرف. بالرسمي. نتصور لا لا أزل شابين اللي هو كسميل هذاك نعرف. الشاب اللي هو اسمي. اما هذاك شكون هو؟ هو اسمه مورو، اسمه مورو هكا. زعما. normalement feat هذاك هما. بري. كتجيبوها بالدراع. ماضيين ماضيين. حتى لتو جاهم ريقله. les chances les karma، في كازا غتلقاني خو مرتاح moralement، جواني خو في الفولا وكندور فوق الطير طير، طويلة la paille ماتشوزا لا بلفيدير، partout كيف الدار واخد راحتي pépère، 04 في ال DS دعوة خيو بالفيدير، صاحبي بلا effort élimine كاع les jaloux، اللي حفرو تاعي ودوا ما خلاو ما قالو، وريني انا فين بنادم دايرني في بالو، اللي باعك لا ما تبيعو صاحبي صدقو ريقالو، علامة ديال ايطالي راه كيجيبها في الالمان، كنتي باقي شوية زوين ملي كنتي فارمان، كنتي معاك ولد الناس راه غنولي طانطان. فهمت حاجة. ال flow مش ماشي مع ال beat جمل. بالرسمي. ركز معاه. انت فهمت حاجة من الكلام؟ يعني فهمتش، تبعت بالكلمة ما بقيتش. مروك ماكش تفهم. حتى بالكلمة ما بقيتش. يعني تبعت ال flow ما ركزتش مع الكتيبة. flow بعيد شوية على ال beat. كنتي باقي شوية زوين ملي كنتي فارمان، كنتي معاك ولد الناس راه غنولي طانطان، يلا دور فيك ديش خوفتي بوليتساي. يا عدياني calmez-vous، ماشي بريك. يا صاي طلع لي ال niveau، يا اللي jaloux calmez-vous، الهضرة ولات بال rendez-vous، يا غادي نقلعو الحشمة، اللي يغلط يسوق في الكومة، يا غادي نقلعو الحشمة، فوطوا وخلوكم في الظلمة. جينا من البلاد في الغربة خلينا تراس، بعينين الناس في بيرسا ضربوا برصاص، عربوا ما رخوش غاليين وما ناش رخاص، والراجل بفعله موش بفلوسه يتقاش، حياتي histoire وانا مشيت piano piano، جيت من دار فضال توا business في ميلانو، sono tunisino جبنا نولي italiano، تونسي من l'Afrique ونشطحك على amapiano، كيما تونس كيما كازا كيما الجي كي عنابة، حومة رولي مازا مازا non siamo come te اني لنا جاني هاي. بارا ضاي مزيان. لا باش ما نكذبش، اني جاني هذا اللي هارب شوية على ال flow. لا الزوز هربي. من راسي. ولا الزوز هربي. يعني خاطر جاني ماستر سينا اللي هارب شوية صراحة. صوته مش خارج على البلي على ال beat. ممكن. يعني مش خارج على الغنية مش وقتها. تحس مش هي. ايه بالرسم quand même. تحس مش هي. كان ينجم يستعمل l'autotune، كان نجم يبدل. كان لازم يستعمل. كان نجم يبدل. كان جات ب l'autotune تجي مزيان. لا هو c'est déjà هكا ب l'autotune، اما اللي خدم له l'autotune ضايع. طايح l'autotune على الاخر. ضايع بالعكس. ليش هو حب هكاك؟ ما علاش bon هذاك ممكن خاطر صوته هكا هو. هو صوته هكا d'origine هكا. بندية لا سبابة يفارونا فيتا بالا، كررنا مشينا للغربة كرهتنا بلاد الخلابة. يا مالكم باغي تاكلونا نسونا شوية غير نسونا. أصبر واحد. يا فرحونا من les bêtises انا وسينا نلعبو dix، يا صاحبي نزيدك معلومة حنايا ماشي كيما نتوما، رجالة طالعين السومة، يا حشومة نعشركم محشومة، يا عدياني calmez-vous، يا صاي طلع لي ال niveau، يا اللي jaloux calmez-vous، الهضرة ولات بال rendez-vous، يا. حتى الكليب ما فيهوش حاجة spéciale صراحه، juste البلاصة تحسها مزيانه برشا. ما وكا تحس مصرفوا عليه بالرسم. قلت لك juste البلاصة مزيانه، الرويس صاحبي زاد تقعر. مش مبدله برشا، ما فماش برشا بلونات. ممكن. ما فماش برشا إيه، بلونات، فما زوز بلونات حسب ما شفت. ماهوش حاجة كبيره. قلت لك زوز بلونات. ما فيهوش، اسمع، لا عملوا فيه story، كان نجم يعمل فيه story. ما ريت كبلايص وككل شيء كانوا يستعملوا حاجة من خير، كانوا ينجموا يطلعوا حاجة من خير. لا ما... اي البلاصة مضخمه، ال cadreur اللي عمل ما استغلش. مش مريق. ما استغلش، صحيح. يا غادي نقلعوا الحشمة، طفونا وخلوكم في الظلمة. ما تحس هذاك مولا الرويس، ها؟ اكيد شوية ده. مولا الرويس هذاك هو. اللي خممت يا مولا رويس يا دي جي، لا يا دي جي، خاطر هم حاطين اربعه، شفتها، يا هو يطلع دي جي، إيه. تصور. ما نظن دي جي صح، مش مولا رويس صراحه، خاطر تكركيره وقتها، فهمت؟ عرفت. والله فما شكون مولا الرويس يقول لك. لا ينجم كرهبته طالعه عمل عامله، فهمت. طلعت وظل. معاك. به كغياب نتاع 8 شهور. ماست. نستنى هاي الصراحه. قول لك في وجهك تفرج عليه. صراحة اني من بعد 8 شهور كنت نستنى في حاجة احسن، حتى اذا كان يعمل feat مش حاجة وحده. صراحة تسمع ماستر ها. تقبل النقد مش تقبل الله، ليه بالرسمي كنت نستنى في حاجة احسن. والله العظيم ما حتى ك feat مش الحاجة طيارة الصراحه. انت فما كان شاب بالك هو. ايه شباب. طيح عليكم، طيح عليكم. فهمت، وكمان مش خايبه. ما سمعش اللي راي جملة شكون فيها لك. جملة. لا جملة. وظلي مش خايبة الصراحه. نعرفش ملي ما نسمعش راي ما عجبني شاب باله اكثر من الاخرين. لا لا صراحة خسارة خساره، كنت نستنى في حاجة على احسن. الراي، على ال commercial، على لا زلمة واش نقول لك، استنى، شبيلو راي ماستر سينا commercial وشوية كلمة تاعك الريق، عرفت؟ شوية old school شويه. صحيح. والاخر تحسه تحسه مش مريقل، حتى كتبته مش مريقله، اقولها لك ماكش مريقل. والاخر هاك الاصلع، فهمت، تحسه كل gangster، اي تحسه كل gangster، ثلاثة مش راكبين على بعضهم. بلاصته في حوم فرنسا، يغني بالفرنسي خير له والله. حاصل، فهمت، هذايا راينا. ننقد ننقد. ايه ننقد. كان عندكم رايكم حطوه في commentaire، خلينا نعرف شنو رايكم. غير هكاك ما عادش عندنا ما نزيدو. bye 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 bye، يلا.